منهنجي دل موهن جو دڙو. چوڻ چاهيم تاج محل دل هجي ها ڀڄي پوي ها، جهٽاء نه ڪري ها، پر جيڪي چوڻ چاهيم چئي نه سگهيم. لفظ ڪروڌ جي ڀنڀٽ ۾ ڀسم ٿي ويا. فقط ايترو چيم، تو مون کي ڌوڪو ڏنو آهي نجما. هن جواب نه ڏنو. وڌي وڃي آرٽس آڊيٽوريم جي ٺلهه وٽ بيٺي. رئي جي ڪنڊ آڱر تي ويهڻ لڳي. مان نيپام بم جي گاهل وانگر ڦٿڪي اٿيس. وڃي سندس پٺيان بيٺس. اندر جا اڌما حواسن کي سنگسار ڪري رهيا هئا. نه ڳالهايان ته جيڪر جگر مان جوالا وهي نڪري. تڏهن چيم، ڀانيو هيم تون ائين نه ڪندينء. منهنجي اميدن جي ڪنارن کي وير وانگر لٽي نه ڇڏيندينء، پر منهنجي ڀانئڻ ۽ نه ڀانئڻ مان ڇا ورندو؟ مون حياتيء ۾ هميشه غلط سوچيو آهي. هوء خاموش رهي. سندس ڪنڌ جو خم وڌي ويو. ڪراچيء کان ڪوهن تي روحن ۾ ٺاهيل يونيورسٽي موهن جو دڙو ٿيندي وئي. صبر زندگيء جي گهڙين وانگر منهنجي قبضي کان ڌار ٿي ڇڙوا گهوڙي جيان هوش جي ڌرتيء کي سنڀن سان لتاڙيندو رهيو. هن نه ڳالهايو. مون ڳالهايو، مان ڪنهن نه ڪنهن ڏينهن تنهنجي بيوفائي وساري ڇڏيندس نجما، پر نه وساري سگهندس ته تنهنجي ياد. نجما منهن ورائي منهنجي اکين ۾ نهاريو. وڇڙيل نگاهون مليون ته ڪجهه دير تائين ڌار ٿي نه سگهيون. تڏهن ڏسندي ئي ڏسندي سندس اکين ۾ پاڻي تري آيو. ڪجهه چوڻ لاء سڪل چپ ڦڙڪي اٿيس. آواز نڙيء ۾ وچڙيس ته وچڙيل ئي رهيس. ٻه لڙڪ پنبڻين مان ڇڻندا، ڪنول جهڙن ڳلن تان ترڪندا سندس رئي جي ڪنڊ ۾ جذب ٿي ويا. مان پاڻ روڪي نه سگهيم. چيم. تنهنجا ٻه چار لڙڪ منهنجي بي پناهه مايوسين جو معاوضو ناهن نجما. هن آليون اکيون کڻي مون ڏانهن ڏٺو. ڳيت ڏئي نڙيء کي ليپ ڏنائين. رئي سان ڀنل اکيون اگهي. ڇپر ڇنڀي منهن موڙي ڇڏيائين. چيم، تنهنجي بي رخي منهنجيء دل جو داغ آهي نجما. مون ڏانهن ڏسڻ بنا چيائين، تون مون کي سمجهي نه سگهيو آهين. مون کي سمجهڻ جي ڪوشش ڪر خدارا! تون ريگستان جي رڃ آهين، صحرا جي سڃ آهين، تون منهنجي سڪرات جي اڃ آهين. لڇندي پڇندي چيم، مان توکي خوب سمجهي ويو آهيان نجما! تون مون کي سمجهي نه سگهيو آهين. گهٽيل گهٽيل آواز ۾ چيائين، تون مون کي سمجهي نه سگهيو آهين. تون پٿر آهين، ڪنهن سنگتراش جو بت آهين. چيم، منهنجي چري چاهت جو آواز فرحات جو ٽيڪم ناهي جو تنهنجي دل ۾ لهي وڃي. ڊين فيڪلٽي آف آرٽس جي در ٻاهران اسٽول تي ويٺل پٽيوالو اوٻاسي ڏئي آرٽس موڙي اٿي بيٺو. هٿ وڌائي نوٽيس بورڊ تان ڪاٺ جو ڏونڪو کڻي پتل جي ٿالهه تي چار دفعا هنيائين. پتل جي وت مان آواز جا اڻڏٺا سلسلا نڪرندا رهيا ۽ ورانڊن جي ٺلهن سان وڇڙندا رهيا. نجما چيو، مان وڃان ٿي. مان توکي روڪڻ جو حق نٿو رکان. چيم، تون وڃ. ٻه وکون کڻي بيهي رهي. مٿي تي رئو ٺاهيندي چيائين، روحن جا رشتا هڪ شڪ سان نه ڇنبا آهن، جيئن تو ڪيو آهي. ورهيه ٿيا جو مون پنهنجي روح تنهنجي پيار تان قربان ڪري ڇڏيو هو. وراڻيم، اڄ منهنجي دل موهن جو دڙو آهي. ڪاليج ۽ يونيورسٽيء لاء ڊراما لکندي ۽ ڊرامن ۾ ڪم ڪندي تون زندگيء ۾ به ڊرامائي انداز اختيار ڪري ويو آهين. مون کان نظرون بچائيندي چيائين. تون حقيقتن کان پري ٿي ويو آهين. جنم زندگيء جي ڊرامي جي ابتدا ۽ موت ان جو انجام آهي. صبر جو بند ڀڄي پيو. چيم، فرق فقط ايترو آهي جو زندگيء جي المناڪ ڊرامي ۾ مان ڪارو ڪفن ٻڌي ايندو رهيو آهيان ۽ تون چئن گهوڙن جي رٿ ۾ چڙهي مون کان پري ڀڄندي رهي آهين. وراڻيائين، مان تو وانگر ڊائلاگ ڳالهائي نٿي سگهان. تو وانگر دل جو حال اوري نٿي سگهان. مان ان جي ضرورت به نٿو محسوس ڪيان. چيم، تون فقط هڪ دفعو ٻيهر انڪار ڪر. پنهنجي نٺرتا سان منهنجي من جو رهيو کهيو شيشو چور ڪر. ناڪار جي آخري برڇي منهنجي هيانء ۾ هڻ. چئو نجما ته تون مون سان محبت نه ڪئي هئي. چئو ته مون سان گڏ هڪ گهر ۽ هڪ زندگي جا خواب نه ڏٺا هيئي. ڏاڍي ڏک وچان چيائين، مان تنهنجي آڏو جلي مران تڏهن به توکي منهنجي اڻميوي پيار تي اعتبار نه ايندو. هڪدم چيم ته پوء منهنجي ڳالهه ڇو ٿي ٺڪرائين؟ مون سان هلين ڇو نه ٿي؟ ولهه جهڙي آواز ۽ جذبن کان خالي لهجي ۾ چيائين، ڀڄي هلان، جيڪي سمجهين. ٻي ڪا راهه ناهي؟ مان توکي تنهنجي خاندان کان ڏهن جنمن ۾ به حاصل ڪري نه سگهندم. ڇو؟ ڇو جو مان پٽيوالي جو پٽ آهيان، تون انجنيئر جي ڌيء آهين. پر پاڻ ٻنهي ته ائين ڪڏهن به نه سوچيو آهي. تنهنجي منهنجي سوچڻ سان ڪجهه نه ورندو نجمه. وراڻيم، اسان جي شادي منهنجي پيء ۽ تنهنجي ڊيڊي جي سماجي رتبن جي فٽبال ميچ تي منحصر آهي، جنهن ۾ منهنجو پيء زخمي گول ڪيپر آهي. هوء ڪنهن اونهي سوچ ۾ گم ٿي وئي. مان طبقاتي ڪشمڪش جي ڌٻڻ مان اڀري تنهنجي خاندان کي ڪلهو هڻي نه سگهندس. چيم، مون کي سچ پچ چاهين ٿي ته مون سان نڪري هل. هن ڪوڙي شان شوڪت ۽ ٺاهه ٺڳي کي ڊاهي مون سان نڪري هل. هن جواب نه ڏنو. ڪلها ڪنڀڻ لڳس. ٿڪل نگاهن سان مون ڏانهن ڏسڻ لڳي. کيس قائل ڪرڻ لاء چيم، مان ڪورٽ ۾ بيهي قانون جي دائرن ۾ توکي پنهنجو ڪندس. اتي طبقاتي ڪشمڪش نه هوندي. اتي ڪو به توکي مون کان ڌار ڪري نه سگهندو. هل نجمه هل. مان، هوء هٻڪي. جملو پورو ڪري نه سگهي. چيم، هٻڪين ڇو ٿي؟ مون پاڻ کي سڀ ڪجهه ٻڌڻ لاء تيار ڪيو آهي. ڪجهه دير ترسي، اونهو ساهه کڻي ڳيت ڏئي چيائين، مان جدائيء جو عذاب سهندس، پر ڪنهن به قيمت تي توسان ڀڄي نه هلندس. نه نه، ائين نه چئو، ڦاٽ کاڌم. چئو ته منهنجي ڪنگال ۽ مفلس زندگي سان پلئه نه اٽڪائيندينء. سوچ ته سهي، مان توسان ڀڄي هلان ته منهنجو ڪراڙو پيء ۽ جوان ڀائر دنيا ۾ ڪهڙو ڪنڌ کڻي سگهندا؟ چيائين، اهي منهنجي خاندان جي عزت جو سوال آهي ۽ منهنجي زندگيء جو سوال؟ تنهنجي زندگي جيڪڏهن منهنجي ساهه سان سينگارجي سگهي ته پوء مان مرڻ لاء تيار آهيان، پر ڀڄي نه هلندس. تون نه فقط ڌوڪيباز ۽ بيوفا آهين پر چالاڪ به آهين. وراڻيم، تو وٽ بهانن جي کوٽ ناهي. تون ٿڌيء دل سان ته سوچي ڏس، منهنجي جاء تي جيڪڏهن تون هجين ها ته ڇا؟ مون کي دليلن جي رانديڪن سان نه پرچاء. تون بيحد جذباتي آهين. ها ها، مان جذباتي آهيان، تڏهن ته تنهنجي پيار تان پنهنجي دل جي دنيا قربان ڪري ڇڏيم. سوچيو هيم، تنهنجو پيار منهنجي مايوس زندگيء جي اداس چپڙن کي مرڪ ڏيندو، منهنجي هيڪلي حياتيء کي جيئڻ جو سرڪ ڏيندو، پر نه منهنجي سوچڻ مان ڇا ورندو، مون هميشه غلط سوچيو آهي، تون بيوفا آهين، تون بيوفا آهين نجمه. اندر اڌ ٿي پيو. من ملول ۽ پيار پري جي پيڙا ٿي پيو. دل ڀڳي ته ڄڻ ڪائنات جو نظام درهم برهم ٿي ويو. هوء اکين کان اوجهل ٿي، يونيورسٽي جي کنڊرن ۾ گم ٿي، تڏهن ڊوڙندو شهر ويندڙ بس جي فٽ بورڊ تي وڃي پير رکيم. بس خالي هئي. پوئين سيٽ جي ڪنڊ ۾ ڪٻو ٿي ويٺس. سمورو وجود خود عذاب جي چڪيا تي چيچلائڻ لڳو. حياتي ٻٻر جي ٽاري ٿي پئي. مان بس جي دريء تي منهن رکي ايٿليٽڪ گرائونڊ جي ڇٻر ڏانهن ڏسڻ لڳس، جتي هڪ دفعي نجمه چيو هو، اسان جون يونيورسٽيون ۽ ڪاليج تعليم سان سماجي نظام مان ننڍ وڏائي جو فرق ختم ڪري ڇڏيندا. تون به هڪ نه هڪ ڏينهن سي ايس پي ڪري وڏو عهدو حاصل ڪري سگهندين. مون وراڻيو هو، مان اتفاق جو قائل نه آهيان. هنن ڪاليجن ۽ يونيورسٽين مان ڪنڌ ذهن ڪلارڪ، دفتري، ڊسپينچر ۽ ماستر پيدا ٿيندا رهيا آهن ۽ ٿيندا رهندا. مان ان محڪوم رعيت جو هڪ معمولي ۽ غير اهم فرد رهندس. مان حاڪم نه پر چنگيز ۽ هلاڪو جهڙن حاڪمن لاء بهترين شڪار ٿيندس. هڪ ڏينهن جڏهن ڪنهن سي ايس پي سان تنهنجي شادي نجمه مون کي جملو پورو ڪرڻ نه ڏنو هو. چيو هئائين، مان تنهنجي آهيان، تنهنجي ئي رهندس، مون کي گاڙ نه ڏي. ڪيڏانهن وئي تنهنجي غيرت؟ عورت، نجمه جو وجود ڀڳل شيشي وانگر منهنجي من ۾ چڀندو رهيو. تون بيوفا آهين. دنيا جي هر عورت بيوفا آهي. مان ڀڙڪندو رهيس. تو مون کي نه، منهنجي اندر ۾ لڪل فنڪار کي گهڙي پل لاء چاهيو هو، جنهن کي اسٽيج تي ڏسي تو تاڙيون وڄايون هيون. تون انهن انسانن جي برادري منجهان آهين نجمه، جن وان گو کي مفلسيء ۾ مرڻ ڏنو، پر سندس تصويرن جو ملهه لکين رپيا لڳايائون، جن سقراط کي زهر جو پيالو پياريو، پر سندس افڪار ڪتابن ۾ ڇپيائون، جن عيسيٰ کي صليب تي لٽڪايو، پر سندس مورتين سان گرجائون ڀريائون. نجمه سان گذاريل هڪ هڪ گهڙي مون کي گهائڻ لڳي. هڪ هڪ ياد دل تي رت جي ليڪ ڇڏيندي رهي. هڪ دفعي چيو هئائين، ڪنهن کان ٻڌو هوم ته هندستاني عورت زندگي ۾ فقط هڪ دفعو محبت ڪندي آهي، پر مون کي يقين آهي دنيا جي هر عورت زندگيء ۾ فقط هڪ دفعو محبت ڪندي آهي. ان دفعي کيس وراڻيو هيم، محبت ۾ سچائي انفرادي عمل جي حد تائين قبول ڪري سگهجي ٿي. خوش قسمت هئا ليليٰ مجنون، سسئي پنهون ۽ سهڻي ميار، جن جي محبت جا قصا قلمبند ڪرائي پڪن جلدن ۾ ٻڌايا ويا آهن. مان پنهنجي دوست رام کي عظيم سمجهندو آهيان، جنهن محبت خاطر هندستان وڃڻ نه قبوليو ۽ جڏهن دين ڌرم جي نالي ۾ کيس ناڪامي ملي، تڏهن لينڊس ڊائون پل تان سنڌو درياهه ۾ ٽپو ڏئي جان ڏنائين. نجمه خوف کان ڪنبندي پڇيو، تون محبت ۾ مرڻ جائز ٿو سمجهين؟ آپگهات غير معمولي موت آهي. جن انسانن جو ضمير جر ڪندڙ هوندو آهي، تن جو موت به غير معمولي هوندو آهي. هن جيلي فش جهڙي سرد ۽ ڏڏندڙ آواز ۾ پڇيو، جيڪڏهن مان تنهنجي ٿي نه سگهان، توکان وڇڙي وڃان، تڏهن تون به خودڪشي ڪندين؟ تڏهن وراڻيو هيم، ها نجمه، مان خودڪشي ڪندم. ڏامر جي ڪار ڪوجهي روڊ تي ڊوڙندڙ بس يونيورسٽي جي حدن مان نڪري وئي. مان خودڪشي ڪندس. ذهن جي مقبرن ۾ ماضي جا آواز پڙاڏا ڪرڻ لڳا. منهنجو پنهنجو آواز صدا بڻجي مون کان محبت جو دان گهرڻ لڳو. زندگي، ها زندگي، مان توکي زندگيء جو نذرانو ڏيندس. مان هڪ بيوفا عورت کي ثابت ڪري ڏيکاريندس ته دنيا جي ڪا به عورت مرد جي محبت جو معاوضو ڏئي نٿي سگهي. مرد محبت ڪرڻ ۽ نڀائڻ ڄاڻي. دل ڏئي پڇتائڻ مرد جو مرڪ ناهي. اسان جو سينو جيڪر غمن جو سمنڊ ۽ مصيبتن جو هماليا به لڪائي ڇڏي. بس ڊوڙندي رهي. هر ڄاتل سڃاتل عورت جي شڪل منهنجي تصور ۾ مڪروه ٿيندي وئي. سندس وار واسينگ، اکيون آلا، هٿ پير وشون ۽ جسم بلا ٿيندو ويو. خيالن جي ڄار مان تڏهن نڪتس جڏهن ڪنڊيڪٽر چيو، سعيد منزل. بس اسٽاپ تي لهي ڪينچيء وانگر رستا ڪپيندڙ ٽريفڪ کان ڀڄندو الائي ڪيئن بارنيس اسٽريٽ تائين پهتس. بيچين هئڻ جي باوجود محسوس ڪيم ته هرڪو مون کي گهوري رهيو هو. سندن نگاهون اهي نگاهون نه هيون، جي منهنجون سڃاتل هيون. احمد پان واري وٽ غفور حاجي پڇيو، ڏي خبر ڪا ڪڙڪ پئي؟ مون ڏانهس ڏٺو. هن چيو، روئيندو چريا، مڙس ٿي وقت کي منهن ڏبو آهي. غفور، منهنجي دل ڀڄي پئي آهي. روئڻهارڪي آواز ۾ چيم، عورت بيوفا آهي. ڪوهاٽ هوٽل کان اڳڀرو ٿيس ته خيال آيو، غفور کي منهنجي ناڪام محبت جي خبر ڪيئن پئي؟ غفور حجم گهٽ ۽ سياستدان وڌيڪ آهي. سوچيم، صبح کان جو گهر مان غائب آهيان، سو ضرور اڳ ڦريو آهي. ڌئوس. چاچي نوري منهنجي ڪلهي تي هٿ رکيو. مون ڏانهس نهاريو. چاچو نورو منهنجو سڳو چاچو ناهي. چاچو نورو سڄي بارنيس اسٽريٽ جو چاچو آهي. هر ڪو سڏيس چاچا. چاچا نورو منهنجي منهن ۾ نهاريندي چيو، ايڏو نااميد ٿيو آهين، همت ڪر پٽ. ته چاچا نوري کي به منهنجي محبت جي سڌ آهي. سوچيم، سچ چوندا آهن چريا ته عشق ۽ مشڪ لڪائڻ سان نه لڪن. ڏاڍي ارمان مان چيم، هڪ عورت مان ٻي ڪهڙي اميد رکي سگهجي ٿي چاچا؟ ها ٻچا، چاچا نورو وراڻيو. مردن جي عزت عورت جي هٿ وس هوندي آهي. مرضي پوين ته مٿي تان لاهي مٽيء ۾ اڻن. اسين مٽيء جا مندر آهيون چاچا، وڃون ڀرندا. سوئر صبح کان غائب آهي. ڪير؟ اهو قادر سائيڪل وارو ٻيو ڪير؟ قادر سائيڪل وارو؟ مون حيرت مان چاچا نورو ڏانهن نهاريو. ها ها قادر سائيڪل وارو. چاچا جي منهن تي نفرت تري آئي. چيائين، سڀني جو شڪ ان سوئر ۾ آهي. چاچا نورو بارنيس اسٽريٽ جو جاسوس آهي. سعيد منزل کان لارنس روڊ تائين جيڪو ڪجهه ٿيندو کيس ڪن پوندو. سوچيم، اڄ هي پوڙهو بيزار ڪندو. هونئن ئي دل دفن ٿي وئي آهي. مان کيس ڇڏي ڪمپائونڊ جو لوهي در لنگهي تاراچنگ بلڊنگ جي ڏاڪڻ ٻه ڏاڪا ڪري چڙهي ويس. ٻه ماڙ جو در کڙڪائي ڀت کي ٽيڪ ڏئي بيهي رهيس ته ماڙ تان رئوف ٽيلر ماستر هيٺ لٿو. هو مون کي گهوريندو هيٺ هليو ويو. امان در کوليو. اسان ٻنهي هڪ کن لاء هڪ ٻئي ڏانهن نهاريو. نه هن ڳالهايو نه مون. مان اندر ويس. هن در بند ڪري ڇڏيو. نفرت ۽ بغاوت جي طوفان کي يونيورسٽي کان گهر تائين اندر ۾ جهليندو آيو هوس. گهر پهتس ته طوفان جي زور ۾ جيء جهرڻ لڳو. ڀانيم ڀونء ٿي ويندس. واچوڙي وانگر اڏامي ويندس. پنهنجي ئي آگ ۾ ٽانڊي وانگر سڙي رک ٿي ويندس. تڏهن امان جي آواز تي منهن ورائيندي ڏانهس ڏٺم. چيائين، پڻهين کي دل جو دورو پيو آهي. کيس جواب نه ڏنم. گهٽيل گهٽيل آواز ۾ چيائين، جڳ کي ڪهڙو منهن ڏيکارينداسين؟ ڇو؟ اسان جڳ کي ڀونڊو ڏنو آهي ڇا؟ وراڻيم، دل جو دورو ته وڏن ماڻهن کي به پوندو آهي. غريبن کي پيو ته ڄڻ عيب ٿي پيو. ڇا اسان کي دل جي دوري جو حق به ناهي؟ امان عجب مان مون ڏانهن ڏٺو. پڇيائين، صبح کان ٻاهر رهيو آهين، ڪٿان پيو اچين؟ يونيورسٽي مان. ته توکي سچ سچ خبر ناهي؟ امان جي اکين مان لڙڪ لڙي پيا. فقط ايترو چيم، گهر تي ايٽم بم ڪريو آهي ڇا؟ امان وراڻيو، رخسانه قادر سائيڪل واري سان ڀڄي وئي آهي. منهنجي ڀيڻ قادر سان ڀڄي وئي آهي. ڀانئيم، منهنجي رڙ سان عرش ڏري پوندو، ڌرتي ڦاٽي پوندي، سج آسمان مان ڇڏائجي ويندو. پر ڪجهه نه ٿيو. هڪدم محسوس ڪيم ته آواز سقراط جي کونگهري وانگر منهنجي نڙيء ۾ خر خر ڪري رهيو هو. ڪائنات جي ڪوڏ مان پڙلاء ايندو رهيو، تنهنجي ڀيڻ ڀڄي وئي آهي، تنهنجي ڀيڻ ڀڄي وئي آهي.